یکم کنفرانس سال 2019 لدهو که هات انجام دان لدور جن دنابرا آستانگو کارگریان دال هرما کردستانه که هجمارک جن و اکادمی و سیاسیان هرما کردستانه بجداری کرن دوی کنفرانسی دا چندین پنال هاتم پیشکش کرن. الاستعداد آخر اعمال 2016 رژیم داوزیون تعدیل رژیم بدواری کردستان طبعا برای رومی او رژیم بلان تأکید رژیم بلستنا ببرون جنین بجداروین آماده کاریم وی کنفرانسی دخوازن نتنه انجام دانا کنفرانس آبن بلکو اف پنالین دهن پیشکش کرن دوار پراکتی دا بین دیتن. تماشاد کن کنفرانس ناوی آفراد و بربرست ریا آفراد دل حریم کردستان ابروکه اف بربرست کاچنا دهنه گنگ شکرن به جواب دیر چندین لایان سیاسی سرکرداتیت احزاب سیاسی دشین بیشم چونکه ابینی الحریم کردستان آفراد لوازبونه که بخواد بینیدن اره اگر دوی لوازبونه چنه مد ویتن انوی چند دیار بکین اره احزاب سیاسی نه اره آفراد بخویه اره یانجی تأثیر عشائری سر آفراد کو آفراد نشتن رول خوب بینیدن الحریم کردستانی وكان ام بيني قالك افرتنا راستة دوائر حكومات دايت حزبي دا كارد كان بل اف افرت بتبلاد هنا هجمارتنا كو يا بيد في كارد كان الهريمه كردستاني وافغان قشا افريكا دلفري هتا كرن دبيتا بروجكت هتا نويسين دي هنا روانا كنا بو برلمان كردستاني وبو لايان سياسي وبو قالك جهات دي كو او كار سيرفي چند بكنك ودي كونفرنس بيت افريكا تن دلفري هتا بحث كرن ودي خلاص بدن واما خوش مان دزانين كليرا اما لكورسان استنگي زور مان هيا وجنان روجانا روبرو تندو تيجي دبنو حلبة ما لها مدنيا هيا بلام زيادة لكردستان هيا بو بيلي اما كلتور مان جوري كيترا دابونريت مان جوري كيترا خلقي اما زيادة رجنا كان تندو تيجي بر اكي برجستان اكي برجيانيان اكي روجانا تو اچيتا دروانه توشي چندين حالة بيكا بوجن سخترو عزيترو وهمان كاتيج كوملغاكات قبولي ناكات انجام این کنفرانس جنان لدهوگ ده راپورتک نویسای پیشکشی پارلمان هرما کردستان هید کرن جبو چارەسەریya ئاستانگên keventiriya jinê da. Selam balayê dengê Amerîka Duhok.